بسم الله الرحمن الرحيم. I have the honor and the pleasure to introduce the first speaker, Professor Dr. Ahmed Al-Habba, Assistant Professor of Cardiology, Al-Azhar University. He spoke about ambulatory blood pressure monitoring. Does it help in management? Good morning, sir. Good morning. Thank you for your presentation. At the beginning, I would like to thank the organization committee for inviting me to have this presentation, the organization company for their effort. Our topic will be about ambulatory blood pressure monitoring. Does it help in management? In the upcoming minutes, we highlight facts regarding ambulatory blood pressure. What its role in diagnosis, role in prognosis, and finally, the take-home message. We will start with our first patient, Mr. Omis, 45 years old. He's overweight and smoker. He's complaining of frequent headache attacks. His blood pressure, as it is normal here in Egypt, when a patient has a complaint, he seeks the advice at the nearest pharmacy. He has his blood pressure measurements frequent times there, and the highest reading he recall was 160 millimeter mercury. The one, of course, measuring the blood pressure was not a physician. So he decided at the end to go to a hospital and seek medical advice. His office blood pressure reading was normal. And the physician advised him for home-based blood pressure measurement to be sure that the reading were correct, but unfortunately it was not available. So he advised him to have ambulatory blood pressure measurement, and this is how the device is mounted on the patients. The ambulatory blood pressure can give us an idea about the reading over 24 hours. Usually it's programmed for this. And it is programmed at daytime to measure the blood pressure at 15 minutes interval, and at nighttime intervals it will be every 30 minutes, and sometimes are programmed to be 1 hour. We will have an idea about the daytime readings, nighttime readings, and the 24 hours means. In the latest European Society of Hypertension guidelines, they advise that the intervals between measurements should be only 20 minutes, and it should be fixed day and night in order to minimize the missing readings. But unfortunately, it is class one recommendation, but the level of evidence is only C. With ambulatory blood pressure, we can have idea about the patient activity and also about his sleep times. In order to have a complete session and we can have a report, we need a minimum of 70% of blood pressure readings. This is an example of how the readings are highlighted in the machine we have at our hospital. We have day readings, and we have the dark background. This is the night readings, and the blue dots are for the heart rate. So the first use of ambulatory blood pressure in management of hypertension is to confirm diagnosis. And to define a patient with hypertension, we need a 24-hour mean of ambulatory blood pressure of 130 millimeter mercury or more, and for diastolic blood pressure to be 80 millimeter mercury or more, which is equivalent to office blood pressure readings of 140 over 90 millimeter mercury. The second patient is Mrs. Lila. She's 38 years old, female housewife. She claims that every time she had a blood pressure measurement at pharmacy, it's always high, and her parents has hypertension, so she was conscious about having the same problem. She sought medical advice, but her office blood pressure is always normal. Her ECG show voltage criteria of left ventricular hypertrophy, and the physician asked for echocardiography, and it show a mild concentric left ventricular hypertrophy. So in such a scenario, we have persistently normal clinical blood pressure, and we have evidence of target organ damage. So ambulatory blood pressure is beneficial to confirm that the patient has masked hypertension. If it is really high, we will start medication. So the second utility in management is to detect masked hypertension. Mr. Amin is 22 years old, slim and tennis player. He's complaining of frequent headache attacks.
His blood pressure also, like the first patient, was recorded at the nearest pharmacy. He can recall that some of the readings were normal and others were elevated, and of course was not measured by physician. His office blood pressure was also elevated, 154/82. And his ECG also shows a voltage criteria of left ventricular hypertrophy. So the physician asked it for a thoracic echo, and it was normal. So in such scenarios, the physician asked it for home-based blood pressure measurements, and it was in the normal range. So we are dealing with a case of white coat hypertension because we have persistently raised clinical blood pressure readings, but the home blood pressure readings were low. So the 24-hour ambulatory blood pressure will be beneficial because if it is persistently low, this is white coat hypertension, but if it is not, we will start hypertension medication. So ambulatory blood pressure is also beneficial to detect white coat hypertension. In the previous scenario, we have two options, if either to use ambulatory blood pressure or home-based blood pressure measurements, but unfortunately, home-based blood pressure measurements has many fallacies because most of the patient can't use it efficiently. We will not have an idea about the night readings or related to the exercise, but in ambulatory blood pressure, we will have night readings, exercise, blood pressure readings, but unfortunately, it is expensive, not available everywhere, and it's uncomfortable for patients, especially at nighttime. The ambulatory blood pressure is not only a diagnostic tool, but also prognostic. It has a better prediction of hypertension-mediated organ damage than office blood pressure. And patient with ambulatory blood pressure readings high is more consistent with morbid and fatal events. And also, it's more sensitive as a predictor of coronary events or stroke. One of the benefits of ambulatory blood pressure is to know about the dimming status, is the variability between the night readings and the daytime readings, because patients who are non-dibber or even reverse dibbers have worse prognosis. So it has a prognostic value. The other uses of ambulatory blood pressure is not only diagnosis and prognostic value, but also for follow-up of patients, because when we are prescribing medication for patients, we can have ambulatory blood pressure readings in order to know that the prescribed antihypertensive medication is sufficiently controlling the blood pressure of the patient or not. Even when we are suspecting resistant hypertension, ambulatory blood pressure can help us to know if the patient is truly have elevated blood pressure with the prescribed medication. I would like to end my presentation with some statements from the NICE guidelines. The ambulatory blood pressure is well correlated with invasive blood pressure measurements, and I think Dr. Magdi will highlight the invasive blood pressure measurements in the upcoming lecture, and it also can identify both white and masked hypertension. The NICE guidelines highlight that ambulatory blood pressure remains the gold standard method for measurement of blood pressure in primary care, although the initial cost is high, but the overall cost-effective method, ambulatory blood pressure is the most cost-effective if we are looking to the overdiagnosis and unnecessary use of medications. Thank you. Excellent presentation, Dr. Ahmed. Really, ambulatory blood pressure can help in many situations like masked hypertension, white coat hypertension, true from pseudo-resistant hypertension, but also it provoke unsolved problem like extreme dibber. You know, dibbing or dibber is better than non-dibber. But extreme dibber, which is more than 20% decrease in night blood pressure, is hazardous also. Yes. But what can I do? Also, morning surge, he detect morning surge of blood pressure, but also what can I do? The third thing, blood pressure variability, which is day to day or through the day. So I think still we cannot depend fully on ambulatory blood pressure. I want to ask you,
you know the rationale of measuring blood pressure every 20 minutes. Why not every hour? Why not every 2 hours? They in the European Society of Hypertension, let's get line 2030, they said 20 minutes in order to minimize the lost readings. Because if in 24 hours, if we have done the intervals, 1 hour, so we have a missing data in between. Sometimes the recording is not working well, so you will have missed the interval, an hour, so we'll this have 2 hours without... This is one issue, but the true issue. احنا الامبيوراتوري بلاد بريشر اول ما طلع انفيزيفلي فكان فيه انترا ارتيريال بلاد بريشر كان فيه بيت تو بيت فاريشن عملوا مين ده ترو مين وشافوا المين لما نحسبه كل ساعه وكل ساعتين لقوا اقرب مين للترو مين اللي هو every 20 minutes ثانك يو فيري اليجنت برزنتيشن اند ناو ات از جوينج تو بي جريت تو انتروديوس One of the eminent professor in cardiology, Professor Dr. Magdi Al-Masri, former head of cardiology department, Tanta University. شكرا نبيم شكرا شكرا للتقدمة وشكرا لل يعني اللي جبروا بخاطرنا وجم يسمعونا شكرا بسم الله الرحمن الرحيم this is my presentation pro and con debate on central blood pressure. What I would cover today, our agenda بتاعتي هتبقى simple. هو measurement and clinical significance of central blood pressure. Four items, the basis, the pro side of the argument and the con side of the argument, and finally a consensus on the clinical applications. The basis of the central blood pressure is the pulse waves, and the pulse waves, we have two components, forward wave or incident waves and reflected waves. Please look at this picture. You will see the forward wave, and then the arteriole represents the major site of origin of the reflected waves from the periphery. And these incident and reflected waves combine to produce the pressure waveform, the pulse form اللي احنا المشهور بتاعنا. هم عبارة عن combination للincident and reflected waves. وبعدين هم الاثنين مع بعض بيغيروا شكل ال الكونفيجريشن بتاع البلس زي ما حضرتك شايفين الايدج مع الايدج بيبقى فيه الليفيشن للانسيدنس ويف وللريفلكتد ويفز والنقطه الاضافيه ان الريفلكتد ويفز بتيجي ايرليير كمان مع الاولد ايدج حضراتكم بصوا الفيجر ده هتلاقوا ان الاورتا الفرق بين البلس بريشر من الاورتا للبريفري او بالتبعيه البلاد بريشر المين ارتيريال بلاد بريشر والدايستوليك بلاد بريشر ثابت لكن السيستوليك بلاد بريشر هو في اوجمنتيشن من السنترال للبريفيرال فبالمنظر ده يبقى لازم احنا عندنا يبقى عندنا قرايتين سنترال بلاد بريشر او اورتيك وبريفيرال بلاد بريشر او بريكيال بلاد بريشر اللي احنا متعودين عليه قياس السنترال بلاد بريشر طبعا انفيزيف الانفيزيف ميثودز اللي هو انترا ارتيريال لاين والقسطره تبقى عند الاورتا والاندايركت او النون انفيزيف اللي هي اللي موجود في الاسواق الخارجيه اللي هو النون انفيزيف ديفايسز والنون انفيزيف ديفايسز ديت هي طالعه من الاف دي اي عملت لها كليرنس ومقصود بكلمه كلير دي مش ابروفد كليرنس يعني ان هي سمحت بيها الاجهزه اللي هي مش ريسكي الاف دي اي بتسمح بيها من غير ما تبقى يعني خدت الدراسه الكافيه ازاي الديفايس بيقيس السنترال بلد بريشر مع انه هو بريفرال بالتبعيه فهو بياخد بيقيس البريكل بلس او البريكل بلد بريشر والبلس ويف فورم وبعدين تتحول بطريقه حسابيه هم مسمينها جنرال ترانسفير فانكشنز اللي هو النقله من السنترال للبريفرال ويعمل لها ريكونستراكشن ويدينا اللي هو درايفد بتبقى درايفد يعني هي مش اكشوال ميجرمنتس هي درايفد ويف فورمز اللي هي السنترال ويف فورمز ودي صوره للسكرين بالسكرين بتاعه الجهاز بيجيب البريفرال بلاد بريشر والسنترال بلاد بريشر والبلس ويف والهارت ريت في السكرين نيجي للقضيه بتاعه دي احنا عندنا الحقيقه برو كون ارجومنتس في موضوع السنترال بلاد بريشر نبدا الاول بالبرو ارجومنت او الناس اللي هي بتقول ان هو له فاليو في الميجرنج ان كلينيكال براكتس الارتكل دي انك بتسال هذا السؤال is it a practical دي ريسنت ارتكل is it a practical clinical tool in clinical practice بتقول لان البريكال بلاد بريشر او البريفيرال does not accurately reflect السنترال بلاد بريشر بسبب الامبليفيكيشن اللي عرضناه في السلايد بتاعه البلس امبليفيكيشن
والcentral blood pressure actually is a better predictor of cardiovascular outcome عن البريفرال. Third, the antihypertensive medications, الأدوية اللي احنا بنستعملها للضغط have differential effect on central blood pressure despite similar reduction in brachial. يعني ان يقللوا البريكيال زي بعض لكن في السنترال تصرفهم مختلف زي ما هنشوف في السلايد اللي بعدها. وبعدين عندنا isolated systemic hypertension و isolated brachial hypertension بيبقوا معاهم increased cardiovascular risk. اذا نظرا لان في discrepancy بين السنترال والبريفرال blood pressure, وبيقولوا طبعا ان احنا الاجهزه الضغط اللي احنا بنستعملها دي بقى لها فوق ال 130 سنه وهي كانت المفروض ان هي سرجت للسنترال blood pressure, انما اتضح ان هي مش accurate enough. فطلعت الديفايسز اللي حرضتها على حضراتكم في السلايد اللي قبل كده, ودي تيبل طبعا مش معقول هنقول التيبل ديت انما الريفرنس بتاعها موجود اللي عايز اطلع عليها موجود هنا هايبرتنشن 2020. التيبل دي عارضه اسماء عده اجهزه من شركات مختلفه لقياس السنترال بلاد بريشر نون انفيزيفلي. وبعدين هي نفس الارتكل نفس المقاله عرضه الكوهورت ستاديز اللي هي انفستيجيتنج البروجنوستيك رول اوف ذا سنترال بلاد بريشر في تو تيبلز زي ما حضراتكم شايفين بتتكلم عن المورتاليتي والكارديوفاسكولار اند بوينتس, وبتقول في حاجه بعضهم بيقول ان هي بروجنوستيك وفي بعضهم بيقول ان ما فرقتش عن البريكيال. في نفس البيبر في ثلاثه تيبلز ورا بعض كاتبين الراندومايزد كلينيكال ترايلز اللي بتتكلم على الديفرنشال ريسبونس بتاع الانتي هايبرتنسيف دراجز على السنترال والبليفرال بلاد بريشر. اللي يحب يطلع عليها يرجع لهذه المجله. يعني الكومباريتيف افكت, بصوا حضراتكم كل التيبلز دي هنبص نلاقي ان التاثير على السنترال بلاد بريشر الاي سي انهيبيتورز احسنهم بتقلل السنترال بلاد بريشر, يليها البيتا الاربس والكالسيوم شانل بلوكر والنايتريتس. لكن طبعا البيتا بلوكرز حضراتكم عارفين ان هي بتزود السنترال بلاد بريشر, وبالنسبه للادويه الجديده اللي هي الارني برضو بتقلل السنترال بلاد بريشر. لكن بالنسبه للبيتا بلوكر طبعا كلنا عارفين الهارمفول افكت بتاع البيتا بلوكر في الهايبرتنشن, بيقولوا ان هو احد اسبابه اللي هي ان هي بتزود السنترال بلاد بريشر. لكن عشان ما نظلمش فبيقولوا ان اللي هي لها فازو دايليتنج افكت زي النيبي فيلول ده ممكن يقلل السنترال بلاد بريشر عن بقيه البيتا بلوكر. لو بصيتوا حضراتكم للفيجر ده لو احنا جبنا السنترال بلاد بريشر الكات اوف فاليو بتاعته 130 90 يعني اللي اكتر من كده يبقى هايبرتنسيف سنترالي, وقارناه بالكريتيريا بتاعه الاي سي سي والاي سي سي هنلاقي الارقام مختلفه, وهنلاقي اربع مجموعات من الناس كونكوردنت هايبرتنشن يعني السنترال بيفر عاليين, كونكوردنت نورمو يعني الاثنين نورمال, وبعدين ايزوليتد سيستوليك ايزوليتد سنترال وايزوليتد بريكيال. الارقام طبعا مختلفه لان انت خدت ثريشولد مختلف في البريفرال بلاد بريشر, الكرايتيريا بتاع الاي سي سي غير الكرايتيريا بتاعه الامريكان كوليدج اوف كارديولوجي. معلش الباراجراف اللي تحت ده بيقول لكن في النهايه لو السنترال بلاد بريشر عالي ايزوليت السنترال بلاد بريشر او كونكوردنت هايبرتنشن لو باد بروجنوستيك فاليو. الميتا اناليسيس ده بيوضح نفس الفكره بس بارقام مختلفه اللي هو برضو الاربع مجموعات اللي هم هيطلعوا نتيجه لانك انت قست السنترال والبريفرال, وهنلاقي اللي هم فيهم السنترال هايبرتنشن سواء ايزوليتد او كونكوردنت يعني هو البريفرال الكارديوفاسكولار ايفنتس والسيريبروفاسكولار ايفنتس اعلى فيهم. نيجي للكون سايد اوف ذا ارجومنت اللي هو ان البريفرال بلاد بريشر از سفيشنت والبريكل بلاد بريشر از سفيشنت. الارتكل دي من عنوانها باين بتقول كارديوفاسكولار اند بوينتس اند مورتاليتي are not closer associated with central than peripheral blood pressure. بمعنى آخر هي بتقول إن the carefully measured peripheral blood pressure is sufficient وما فيش أي مبرر للcentral blood pressure. البحث ده أو البيبر دي بتسأل السؤال ده هل central blood pressure low prognostic value, كان الconclusion بتاعها الconclusion موجود تحت بالرصاصي ده ان البوست بريكل اند سنترال بلاد بريشر اسوشيتد ويز هاير ريسك اوف كارديوفاسكولار في كارديوفاسكولار ديزيز ان بيشنتس ويز كرونيك كيدني ديزيز, بات ميجرمنت اوف ذا سنترال بلاد بريشر داز نوت امبروف ذا ابيليتي تو بريدكت ذا كارديوفاسكولار اوتكم اور مورتاليتي. زي ما حضراتكم شايفين ان الكارديوفاسكولار اند بوينتس والمورتاليتي البريفرال والسنترال قدر يديتكت. دي مقاله شبيهه ان هي برضو الاورتيك بلاد بريشر سواء الاورتيك بلاد بريشر سنترال والبريفرال ان هي ما كانتش لها قدره زياده على تو بريدكت سواء الاستروك او المايوكارديال انفاركشن عن البريفرال بلاد بريشر. دول اللي بيقولوا يعني ان هي كيبقى السنترال كفايه.
قضيه ثانيه بقى في موضوع الاعتراض على السنترال بلد بريشر اللي هو الكات اوف فاليو، ايه الرقم يعني اللي انت هتعتبره سنترال بلد بريشر؟ كلنا حافظين طبعا الارقام بتاعه الامريكان سوسايتي مثلا، هي زي ما حضراتكم شايفينها اللي احنا كلنا حافظينها. طيب هننقلها ازاي الى سنترال او الارقام؟ مفيش طبعا كات اوف فاليو، لكن صاحب المقاله ديت كاتب الارقام ديت ان هو لو خدنا من بالنسبه للامريكان فهتبقى الارقام ديت قريبه منها، ان النورمال يبقى السنترال بريشر تحت ال 112 او نحفظها 110 خلاص، ومن الستيج 1 من 112 ل 130 وفوق ال 130 يبقى ستيج 2. الاي اس اتش اللي هي اليوروبيان سوسايتي فور هايبرتنشن في الجايد لاينز بتاع 23 كتبت الباراجراف المزعج ده بالنسبه للقضيه ديت اللي انا ملونه بالاصفر ده: Thus a widespread use of central blood pressure measurements in the management of hypertensive patients cannot be recommended. على اساس ان هو مفيش cut off value نقدر نرجع لها. فاذا ما قدامناش بقى غير اللي احنا نسميه الكونسنسس، يعني ان في يبقى مش قضيه بقى برو وكون، لا يبقى في كونسنسس نلجا له. امتى نلجا للكونسنسس؟ في اربع سيناريوز متخيلينهم كده، اربع سيناريوهات متخيله. السيناريو الاول انك انت لقيت كونكوردنت، انك قست السنترال والبريفرال، ايه القيمه بقى؟ لو طلعوا كونكوردنت هايبرتنشن يبقى انت اتاكدت كده ان العيان ده هايبرتنسيف وان قرارك بانك انت تبدا العلاج قرار صحيح. السيناريو الثاني اللي هو انك انت لقيت البريك اللي هو العالي والسنترال كويس، يمكن زي ما كان الدكتور احمد لسه بيتكلم على الوايت كوت هايبرتنشن، يبقى ده ربما وايت كوت هايبرتنشن ومفيش ان احنا نتجنب العلاج. السيناريو الثالث ان هو برضو ايزوليتد بريك الهايبرتنشن بس العيان ماشي على العلاج والسنترال كويس، فيبقى مفيش هنا مبرر ان انا ازود الميديكيشنز لان السنترال كويس، فيبقى ده برضو فادني في السيناريو ده. السيناريو الاخير اللي هو ان العيان ده نورمال وده نورمال بريفيرال ونورمال سنترال، والعيان ده بياخد ادويه وممكن يكون عنده بعض السايد افكت او الانتولرنس للادويه، فمن الحكمه هنا ان انا مش ممكن اقلل الادويه، فانا استفدت من السنترال بلاد بريشر. يبقى الكونسنسس ده اللي هو في السيناريوهات ديت اللي ممكن استفيد منها فيها من السنترال بلاد بريشر. الاي اس اتش اللي انا اشرت لحضراتكم لها دي اللي هي الاي اس الاي سي سي 2018 ما جابتش سيره قوي، هي قالت مي بي كونسيدرد ومديالها 2 بي. الاي اس اتش بقى كتبت ثلاث باراجرافات، معلش هقراهم لحضراتكم. الباراجرافات الاولانيه، الباراجراف الاولاني بيقول ان الانكريمنتال بروجنوستيك فاليو اوف سنترال فيرسس conventional brachial blood pressure is unclear. ادي الباراجراف الاولاني ده في التكست، مش حاطه ريكومنديشن، ده في التكست اللي كاتباه. الباراجراف الثاني اللي احنا قلناه اللي فات اللي هو عشان ما فيش cut off value يبقى thus a widespread use of central blood pressure measurement in the management of hypertensive patients cannot be recommended. الباراجراف الثالث قالت بقى ان هو الابلكيشن الاساسي للسنترال بلاد بريشر اللي هو النون انفيزيف في الفيلد في اللي بنسميه isolated systolic hypertension in the young، خلافا للايزوليتد ستروك هايبرتنشن ان ذا ايلدرلي، مالناش دعوه بالايلدرلي، الايلدر كلنا مذاكرينه من واحنا في البكالوريوس، انما ده اللي هو الان ذا يانج، واحد سنه صغير ومع ذلك السيستوليك بلاد بريشر هو بس اللي عالي. فده هي الفاليو بتاعتها وهي ادت لها الريكومنديشن اللي هو ايه؟ كلاس اوف ايفيدنس 2 اللي هو ان السنترال بلاد بريشر كان بي كونسيدرد تو ايدنتيفاي از سيستوليك هايبرتنشن ان ذا يانج. انا محتاج نص دقيقه بس يا او دقيقه تسمح لي دقيقه بالظبط يعني أو. هي السلايد دي الاخيره هي بره التوبيك بتاع بس لقيت ان يعني من المنطقي ان انا اقولها بس ولو في سلايد واحده اللي هو الايزوليتد سيستوليك هايبرتنشن ان ذا يانج. برضو في ارجومنت فيها، في برضو كون وبرو ارجومنت فيها. ليه بقى؟ لان هم بيقولوا والله ان البعض بيقول ان السنترال هايبرتنشن ان سنترال سيستوليك متاسف ايزوليتد سيستوليك هايبرتنشن ان ذا يانج ده ممكن يكون يعني سودو هايبرتنشن وان هو مش محتاج علاج. المقابل لا، ممكن يبقى محتاج علاج وما يبقاش سودو. ففي الجوريزم بس هو في 2018 زي ما حضراتكم شايفين ان في 2018 ده الجوريزم للموضوع انك انت هتقيس الاوفيس بلاد بريشر في الصغير، لو طلع عالي ايزوليتد سيستوليك فيبقى اوت اوف اوفيس زي الامبيولاتري وزي ما زميلنا الفاضل قال، وبعدين لو طلع الاوفيس عالي هتخش على المرحله الثالثه اللي هي تقيس السنترال بلاد بريشر، وبعدين لقيس السنترال بلاد بريشر نورمال يبقى انتهى عالي يبقى انتهت القضيه وهتدي علاج،
نورمال بتشوف تارجت اورجان دامج او اذر ريسك فاكتورز لقيت يبقى يبدا يتعالج. يبقى اذا بناء على الجايد لاين الاخيره ديت ان السنترال بلد بريشر يبقى في الايزوليتد سيستوليك هايبرتنشن زيان. الكونكلوجنز دي تقريبا قلناها في نص الكلام فما فيش مبرر لقراءتهم تاني يعني. شكرا جزيلا. Excellent presentation as usual دكتور مجدي. اعتقد ان التيك هوم مسج ان السنترال بلد بريشر كان بي ابلايد براكتيكالي ان ايزوليتد سيستوليك هايبرتنشن اوف يانج. It may be benign condition, spurious condition, or true condition. Benign condition if there is isolated systolic hypertension, but central blood pressure is normal. Any question from? Thank you. Thank you. I have the honor and the pleasure to introduce the third speaker, Dr. Muhammad Abbasit. He will talk about. Do we need to measure arterial stiffness in addition to blood pressure? Good morning, dear Mr. Chairman, dear floor. It's my pleasure to share my presentation. موضوع عن measurement of arterial stiffness. هل احنا فعلا محتاجين ولا لا؟ كلنا عارفين طبعا according to the WHO ان البريفالنس اوف هايبرتنشن فاق الواحد بليون ادلت اول اوفر ذا وورلد. الحقيقه العلاقه بين الارتيريال ستيفنس والهايبرتنشن هي يعني علاقه من طرفين. All of us know ان الهايبرتنشن دايابيتس كرونيك انفلاميشن ديسليبيديميا سموكينج يؤدي الى ارتيريال ستيفنس. والارتيريال ستيفنس هيرفع سيستوليك بلاد بريشر يقلل الدايستوليك بلاد بريشر وده هيخلي يحصل ال في اتش اند كرونري اسكيميا. فلو جينا نبص في السلايد دي كان ريفيو منشور ان الهايبرتنشن هيعمل دايركت فيزل وول انجري ميكانيكال ستريس اندوثيليال ديسفانكشن اوكسيديف ستريس يزود الكولاجين يقلل الاليستيك ده كله هيؤدي الى ارتيريال ستيفنس. والارتيريال ستيفنس هيقلل البافرنج كاباسيتي يزود السبيد اوف ريفليكتد ويفز يزود السيستوليك بلاد بريشر يعمل اندوثيليال دامج ده يؤدي الى هايبرتنشن. How to measure arterial stiffness صراحة في عندنا two methods اللي هي الكاروتيد فيمورال بلس ويف فيلوستي والبريكيال انكل بلس ويف فيلوستي. الجولد ستاندرد هي الكاروتيد فيمورال وعليها لارج نمبر اوف داتا وبتاسس الاورتيك ستيفنس يمكن دكتور مجدي استفاد فيه ونوت افكتد ويز بريفرال فاسكولار ديزيز ولكنها بتبقى انكمفورتبل للبيشنت محتاجه تايم ومحتاجه تريننج وبتمس البريفرال ستيفنس والابنورمال فاليو بتاعتها بتبقى اكتر من 10 متر بير سكند. اما البريكيال انكل بلس ويف فيلوستي دي بتبقى سريعه سيمبل كويك بتاسس بوث سنترال اند بريفرال ستيفنس وافيلابل وممكن تستخدم في الماس سكريننج. ولكن الدراسات اللي اتعملت عليها معظمها دراسات اسيويه فما نقدرش ان احنا انجلوبالايز اول اوفر ذا وورلد تبقى افكتد with peripheral vascular disease. ما فيش strict standard values ليها وبتمس الevaluation of elastic probability of the order. يعني اتفقوا في ال best of data ان النورمال تحت 14 من 14 ل 18 ده borderline اكتر من 18 ده يعتبر abnormal brachial ankle pulse with velocity. البلس بليشر ده ممكن يدينا هنت سريع لو كان الفرق بين السيستوليك والدايستوليك بلاد بريشر وفي حاجه عندنا اسمها اوجمنتيشن اندكس اللي هو بيقسم الاوجمنتيشن بريشر على البلس بريشر. طيب ان كارنت جايد لاينز يعني فروم براكتيكال بوينت اوف فيو ازاي نستفاد من قياس الارتيريال ستيفنس. الحقيقه الجايد لاينز الاوروبيا قالت ان من ضمن الاسيمتوماتيك هايبرتنشن ميدييتد تارجت اورجان دامج هي الارتيريال ستيفنس. طب نعرفها ازاي ان البلس بليشر يبقى اكتر من 60 يعني الفرق بين السيستول والدايستول اكتر من 60 والكاروتيد فيمورال بلس ويف فيلوستي اكتر من 10. طب انا هستفاد ايه؟ استفاد ان لو العيان انا مصنفه ستيج 1 وجود الارتيريال ستيفنس هيحركه لي للستيج 2 لوجود اسيمتوماتيك هايبرتنشن ميديتد كارديك تارجت اورجان دامج وبالتالي الريسك بتاعه هينتقل من بينج لو ريسك او مودريت ريسك ان هو يكون هاي ريسك.
وفي نفس الوقت الديسيجن بتاعي في وجود arterial stiffness وجريد 1 hypertension ممكن ان يكون immediate start of anti-hypertensive drugs، مش هستنى بقى lifestyle modification لوجود التارجت organ damage. طيب هل في prognostic rule للarterial stiffness دي ولا لا؟ البيبر دي قالت ان وجود الarterial stiffness in normotensive patient could predict the occurrence of hypertension في المستقبل. يعني ده كان بيشوف البريكيال انكل بولس ويف فيلوستي، لقي ان لما يبقى البرامتر اكتر من 18 ده بيزود الانسيدنس اوف فيوتشر هايبرتنشن. ودي استدي شافت الناس اللي هي اعمارها اربعينات واعمارها سبعينات، لقيوا برضو ان لما يبقى البريكيال اندكس البريكيال انكل بولس ويف فيلوستي في الهايست كوارتايل ده بيزود الانسيدنس اوف هايبرتنشن اوفر 12 ييرز فولو اب. طيب هل بيبريدكت التارجت اورجان دامج؟ طيب لانه هو احنا اتفقنا ان هو بيزود السيستوليك فبيزود ال LVH بيقلل الدياستوليك وبيعمل كورونري اسكيميا، وزياده البلس بليشر ده بتعمل دامج للبلود برين بارير ويعمل سيريبرال اسيسكروزس. مش بس كده ان هو بيبريدكت الاوكيرنس اوف كورونيك كيدني ديزيز ان ذا فيوتشر اكوردنج ذيس ميتا اناليسيس ببلشد ان 2015. From the mortality point of view وجود البريكيال انكل بولس ويف فيلوستي ليو لما يبقى عالي بيبريدكت المورتاليتي ويقلل الايفنت فري سيرفايفل ريت. طيب هل الارتيريال ستيفنس ده ممكن يبقى ثيرابيوتيك تارجت لينا؟ الحقيقه اللايف ستايل موديفيكيشن كلها كل الداتا قالت ان الداش دايت والاكسرسايز والويت ريدكشن والستوب سموكينج ستوب الكحول والستريس مانجمنت ده كله بيقلل الارتيريال ستيفنس وبيعمل كنترول اوف بلاد بريشر. في عندنا كاتيجوري من البيشنت ويمكن ده من اشهر الحالات اللي احنا بنعمل لها ميسنج في السكندري هايبرتنشن، هو عيان الاوبستراكتيف سليب ابنيا. لما لقي العيان اللي عنده اوبستراكتيف سليب ابنيا عنده فرصه ان هو يديفلوب ارتيريال ستيفنس اكتر من الناس الثانيه، ولقوا ان السي باب بيقلل الارتيريال ستيفنس في العيانين اللي عندهم اوبستراكتيف سليب ابنيا. دي احد الدراسات الجديده الصراحه اللي اتنشرت السنه دي 2024 في شهر يناير، واحنا دلوقتي في الايرا اوف سيل ثيرابي. استخدموا في اكسبيرمنتال ستادي هيومن امنيون ابيثيليال سيل ثيرابي، ولما استخدموه في الراتس جابوا يعني مجموعتين من الاملز والاثنين حقنهم انجيوتنسين 2 جابوا لهم هايبرتنشن، لأن المجموعة اللي اتحقن فيها السيلز دي الارتيريال ستيفنس كانت أقل من المجموعة اللي ما اتحقنتش السيل، وكان الكونكلوجن بتاعهم إن الأمنيوتيك سيل سيرابي ده ممكن يبقى حاجة هوبفول إن ذا فيوتشر تريتمنت أوف بوث هايبرتنشن أند ارتيريال ستيفنس. طيب ويتش اكسرسايز؟ يعني هل كل الاكسرسايز ممكن يعمل كنترول للبلاد بريشر اند كنترول الارتيريال ستيفنس؟ الحال بيبر دي قالت لنا معلومه جديده ودي منشوره السنه اللي فاتت، ان الهاي انتنسيتي انترفال تريننج بيقلل الارتيريال ستيفنس. طيب هو البروتوكول بتاعه ايه؟ يعني دلوقتي احنا لما حد يقول انا عايز اتدرب هاي انتنسيتي تريننج، ده البروتوكول اللي هم حطوه في الدراسه، 10 دقائق وورم اب ان انا اوصل ل 50% من البيك هارت ريت، ويمكن يعني اللي بروح الجيم يبقى فاهم الموضوع ده. بعد كده ياخد 4 بوتس 4 في 4 4 دقائق هاي انتنسيتي، بعد كده 3 دقائق ريكفري، 4 دقائق هاي انتنسيتي 3 دقائق ريكفري. الهاي انتنسيتي اوصل فيه البيك هارت ريت كام؟ 90% من الايج بريدكتد هارت ريت، وفي الريكفري اوصل من 60 ل70% من البريدكتد هارت ريت. بعد ما خلص ال 4 في 4 بوتس ابدا ان انا اعمل 10 مينيتس كول داون بروتوكول. لقيوا ان السيستوليك بلاد بريشر في سيجنيفيكانت ديكريز في الناس اللي عملوا الهاي انتنسيتي تريننج والدايستوليك بلاد بريشر والبلس ويف فيلوستي. الحقيقة أنا يعني هنهي المحاضرة بالسلايد بتاعت الجايد لاينز تو ريمبر إن البلس بريشر أكتر من 60، ولو عملنا أسسمنت للكاروتيد فيمورال بلس ويف فيلوستي دي تعتبر من الهايبرتنشن ميديتد تارجت أورجان دامج اللي هي ري كاتيجورايز الريسك أوف ذا بيشنت، وهيغير الديسيجن بتاعك تو ستارت ميديكيشن
not just to follow lifestyle modification. And thank you for your attention. Excellent presentation, Dr. Mohammed. أنا يعني بحط نفسي يعني في التخيل هل الارتيريال ستيفنس ده this is a natural history of the arterial wall. حضرتك عارف ان احنا لحد سن الخمسين السيستوليك والدايستوليك بيعلو، بعد الخمسين السيستوليك بيعلى والدايستوليك بيقل عشان الارتيريال ستيفنس. فسؤالي بقى ارتيريال ستيفنس في اليانج هل تساوي هي الارتيريال ستيفنس over 70 years؟ Is the age matter in prognostic and hazard of risk according to the age? الحقيقة كان في استادي لسه عارضها دلوقتي اللي هي كان جابوا الناس اللي أعمارها أربعينات وأعمارها سبعينات ونورموتنسيف والاثنين شافوا فيهم الأرتيريال ستيفنس بالبريكيال أنكل بولس ويف فيلوستي الاثنين بيزيد فيهم الانسيدنس أوف هايبرتنشن ولكن الانسيدنس بيزيد أكتر في الأولد إيج يعني هو ممكن يبقى مثلا نورموتنسيف يبقى بري هايبرتنشن في اليونج إيج ولكن في الأولد إيج ده يعني ترو أوكيرنس أوف هايبرتنشن. النقطة الثانية يمكن تاخدنا شوية لليونج في ميلز اللي احنا بنصورهم في الأسطرة ساعات ونلاقي فيه كالسيفيكيشن وأجريسيف أثيروسكلروزيس وبيطلع إن فيه يبقى فيه هيدن فاميليال ديسليبيديميا او ان ال LDL بتاعها عالي فاميليال هايبركوليستروليميا فوجود مثل ارتيريال ستيفنس في اليونج ايج ده بيعمل دراماتيك انكريز في الريسك اوف فيوتشر ايفنتس مش مجرد بس انسيدنت هايبرتنشن ويمكن مش في بالي ميتا اناليسيس او لارج ستادي قابلتني في التحضير بس اعتقد ان ده بيبوسس جريتر ريسك ويمكن ده ياخدنا لحاجه ثانيه اللي هي قصة بقى التريتمنت اوف ازوريتد سيستوليك بلاد بريشر ان احنا كل ما نوطي فوق طب تحت يوطى والعين تخش في ديزنس فيعني بنابريشيت اللي هو ايه وي كود اكسبت 160 سيستوليك بس ما نقللش الدايستوليك بلاد بريشر. اكسلنت اني كويستشن فروم مظفر؟ الحقيقه كل الاستاديز قالي ان الايس والار بس كالسيوم شان بلوكرز بيقللوا الارتيريال ستيفنس مع تقليل البلاد بريشر ويمكن الدراجز اللي بتشتغل على السنترال اورتيك بريشر زي ما دكتور مجدي قال يمكن اكثرهم ان هم بيقلل الشير ستريس ويقلل الارتيريال ستيفنس ولكن هل ده تارجت الانتي هايبرتنسيف دراجز ان انا اقلل الارتيريال ستيفنس؟ لا ده ايفن حتى اللايف ستايل موديفيكيشن لا ينهبت كنترول البلاد بريشر وبتقلل الارتيريال ستيفنس لان هي العلاقه بين الهايبرتنشن والارتيريال ستيفنس علاقه رايح جاي انا اما اقلل البلاد بريشر فاقلل الارتيريال ستيفنس ولو قللت الارتيريال ستيفنس اقلل البلاد بريشر وهكذا. Excellent presentation. Thank you, Dr. Mohammed. And now we are going to the end of the session.